شمئے ہمے دوئینانی شومیا چے منی سنگت عابد جان چہ دبئی اتکا، ما انگا نانے نہ داتا۔ تو شر شتگیں مردمے ئے، نانے دات نہ کنے، نانے بازار چی ئے؟ شتگیں مردم تئی جند ایں، درا چہ منی لوگا۔ لنٹو بتچ کہ شیطان حلال تئی جندا کشی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے، وش ئے، برابر ئے؟ شکر ئے، وش ئے۔ عابد دبی والا تو ئے؟ جی ہو، عابد دبی۔ چہ وضوی نانے ناکو گنگزار داتا۔ تو زانے ناکو گنگزار گٹیں مردمے، تو پدا آئی کاسیں مردمے دبی چی اتکگے۔ آئی تو نانے دئینی نا، مرچی ہمشی ما آرتا نان آرا۔ اے نان گنگزار داتا؟ ناکو گنگزار وہ ترا شاباش ایں۔ اے نیکی زمانہ نہ ایں۔ آ بس اگہ نانے داتا انگا چڑتا، ترا نوکی چہ اشتری نہ داں۔ کمال ایں یار۔ واہ یار، چوٹ یار، چونے زبردست چوٹ ہے، دا بچار یہ چوٹ ہے۔ یار پیسہ بدے، پشاور ءَ چہ تی واسطہ چوٹ لوٹائے۔ اڑے کلام برا تی چوٹانا، صبح بگینے ساعت شر نبی، چوٹ منی واسطہ لوٹائینی۔ یار تو چو زانے چوٹ ہے، مطلب در تو نہیں زانے، ما پٹھان زانے یار۔ گنگزار، ادے مردم شگر و منت نی گندے ہو۔ چون یا؟ مرچی چونا تی بلائیں مسئلہ مال کو۔ مسئلہ حل کو تو منی۔ تو نگو من سنگتی ہستی عابدین نامی دبی چت کش من نان ناتا، مرچی تئی بدل من نان داتی نام ما روژنا کو۔ یا تو نان دات، تو وہ شدا مرگ، تو کجا نان دات کنے؟ یا دروگ چیا بندے؟ نان بازار چی؟ اما نانی چ نان ایر سو بی پراٹھا مشو کی دا؟ تو ہمیں نانی پراٹھا کشے تو عابدارا دا؟ آو، چیا زانا؟ تو انگا منی پدا نامارا گت تو؟ آو، من گو گنگزار دات، نامارا وش نام کو۔ دستگیر شمارا بجنا مردمی۔ یکی آ شمبو، یکی تو بوتن تو انچو وقت کہ ما بازار یا عمر ہوئی ہو۔ اڑے نانے مطلب ہی نہیں، ما دعوت ہے گپاں۔ یار زبردست۔ ترا بگتے تو نا ٹالیا کو تے، بچا۔ دعوت دگری و نان دگری۔ تو کم سے کم من بگوشتے، من دعوت تی دیگی، گڑا ما سمجھتے تو نان دیگی۔ نان ما ہمشین دا۔ ما چیزن تو منی سرو نہ اوشتاتگ، میں گپا جنگا تو اشکنگا۔ تو ہر جاگہ منی گوچنے کار کرے، ہر جاگہ تو منی پوزا بر رہا ہے نے۔ ای شوما چانس پہ دیم کندگا، انجا نہ کند لگت پہ لگت۔ کوئی بھی تو یک دان داتا دی تو بازار تو رد کنے۔ من سوچ پہلے منی گود بونڈا۔ 2 ساعت تئی بڈا داتے، 2 ساعت اشیے۔ زبردست یار، تو کبو چار بھی گتی بداتے چٹنی کو بدی ورٹے۔ تو نو تو بکواس مکن۔ یہ میں ٹالیے کہ بس سیدھا بے۔